اے دا ہی ماشاءاللہ تساں امب چیک کرو جی، او انہاں سائز چیک کرو ہے۔ نارمل تساں بازاراں ہی لگے جو اتنے بڑے بڑے امب تساں کی نہ ملسن، جتنے بڑے بڑے امب تساں کی اتھوں باغے چوں ملی سکنے۔ امباں نا سائز اتنا بڑا نا، اتنا بڑا نا کہ بندہ نیچے ہتھ وی دو رکھسی ہے، ہک نہیں رکھن گیا۔ اور اے امباں نا باغ کوئی نارمل باغ نہیں جی، اے بہت ہی فیمس باغ ہے۔ ماشاءاللہ بوٹا جیڑا ہے جی، او تے نکا ہے، پر اس نال امب جیڑے لگے ہوئے نے جی، او تے بہت بہت بڑے لگے ہوئے۔ اے امب پتراں وچ نظر وی کونی اچھنے کہ اتھے امب لگے ہوئے ہے یا کونی ہے۔ اے تساں چیک کرو جی، اتھے امب لگا ہوا ہے۔ تے اے تساں چیک کرو جی، اتھے امب لگا ہوا ہے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا ہے سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت ہی پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ تکی تا اور باؤ جی، اج میں کتھے موجود ہاں؟ جی بالکل، اس ویلے میں موجود ہاں جی امباں نے باغے وچ۔ اور اے امباں نا باغ کوئی نارمل باغ نہیں جی، اے بہت ہی فیمس باغ ہے۔ اے تساں تکنے سو ہے جی، امباں نے بوٹے نال لگے ہوئے جی امب۔ تاں امباں نا جو وزن ہے جی، او تقریباً ہوسی ہے ادھا ادھا کلو۔ اے جے امب جیڑے ہیں جی، او کچے، پکے نہیں ہے۔ تے جس طرح اے پکنے نا، انہاں نا وزن جیڑا ہونا جی، او ڈبل ہو جانا ہے۔ ماشاءاللہ بہت ہی پیارے تساں کی اتھے امب نظر آئی رہے ہوسن۔ اے نیچے نیچے تساں تکنے جو، اتھے تساں کی ہر طرف امب ہی امب نظر اسن۔ ادھر وی تساں کی نظر اچھنے ہوسن جی امب۔ اے امب جیڑے ہیں جی، اے دیسی امب ہے۔ مین کہ اے یا مہاکڑیاں، جنہاں نا تساں بائی سکنے ہو جی چار وی۔ تے اے امب فل مہاکڑیاں نال لدیا ہوا۔ اس نے وچ پتر گھٹ اور امب زیادہ ہے۔ جیسا کہ تساں کی پتہ ہی ہے، انہاں امباں نا بایا جانا چار۔ جس جس بندے کی چارے واسطے امب چاہینے، او تساں آئی جاؤ جی چاچے نذیر ہوراں نے باغ وچ چھترو۔ اتھوں تساں کی چارے واسطے مہاکڑیاں لبھی جاسن، تساں باؤ ہے تے اور کھاؤ ہے تے مزے پاؤ ہے۔ لیکن اج تساں کی اتھا مشہور امب چیک کرانے واسطے آئے ہاں اساں، جس نا ناں ہے جی انور راٹھور۔ اے تساں چیک کرو جی امب، تے تساں تکی تے آکھسو ہے واقعی اے امب جیڑا ہے جی امب ہے، کوئی مہاکڑی نہیں ہے۔ امباں نا سائز اتنا بڑا نا، اتنا بڑا نا کہ بندہ نیچے ہتھ وی دو رکھسی ہے، ہک نہیں رکھن گیا۔ اے ماشاءاللہ تساں امب چیک کرو جی، اس نا سائز چیک کرو ہے، ماشاءاللہ بہت ہی بڑا ہے اور تگڑا ہے۔ اتھا تساں کی امب نظر آئے رہے سن۔ او پار تساں تکو اتھا تساں کی امب اے لگے ہوئے نظر اچھنے ہوسن۔ ماشاءاللہ بوٹا جیڑا ہے جی، او تے نکا ہے، پر اس نال امب جیڑے لگے ہوئے نے جی، او تے بہت بہت بڑے لگے ہوئے۔ اتھا وی تساں کی لگا ہوا نظر اچھنا جی امب۔ اے امب پتراں وچ نظر وی کونی اچھنے کہ اتھے امب لگے ہوئے ہے یا کونی ہے۔ اے تساں چیک کرو جی، اتھے امب لگا ہوا ہے۔ تے اے تساں چیک کرو جی، اتھے امب لگا ہوا ہے۔ پتہ ایسا چلی رہیا کہ اس امبے نال امب جیڑے لگے نے جی، او پہلی واری لگے، کیونکہ امب جیڑا ہے جی، او چھوٹا ہے، تے اس نال جیڑے امب وی لگے ہوئے نا، او وی اکے دکے لگے ہوئے۔ پر اے دیکھو، امباں نا پورا گچھا لگا ہوا ہے، اتھے ترے امب جیڑے ہیں جی، او کٹھے لگے ہوئے۔ اس نے نال ہی اپر جاؤ، تساں چیک کرو، اتھے تساں کی جگہ جگہ امب لگے ہوئے نظر اسن، پر اے کہ اتھے امب لوڑنے پینے۔ اس باغے صرف ایہہ امباں نا بوٹا نہیں آ، ہور کافی بوٹے، انہاں نال وی بڑے بڑے تگڑے امب لگنے، چھوٹے نہیں لگنے۔ ایدا ہک ہور امباں نا بوٹا، اس نال تساں چیک کرو جی، امب لگے ہوئے، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت بہت بڑے اور تگڑے امب لگے۔ اس نال جیڑے امب لگے جی، او اندری سائیڈ لگے، باہری سائیڈ نہیں لگے۔ اگر باہری سائیڈ لگے ہونا، او تساں کی نظر وی اچھنا ہے۔ اے تساں تکو اتھا وی امب لگا ہے، ایدا وی لگا ہے۔ اے امب جیڑا ہے جی، اے انور راٹھور اور چونسا امب ہے۔ باقی گلاں جو چھوڑو جی، تساں امباں نا سائز چیک کرو کہ امباں نا سائز کیا اور کتنا بڑا ہے۔ ایہہ جے امب تساں کی بازاروں وی نہیں ملن گے۔ اے تساں تکو جی، اتھے گچھیاں نی صورت ہی جو امب لگا ہے، جسی جسی امب چاہینا نا، او آ جاؤ۔ ایہہ دیہاڑے نے امباں نے، پھر بعد تساں کی امب ملن نہیں گیا۔ اسی کے جیڑے امب لگے نے جو سارے نیچے لگے، اپر نہیں لگے، اور اے نیچے ہن لٹکی رہے۔ بوٹا وی تساں تکنے سو سارا اس نا جا وزن ہوئی گیا جی، او نیچے نی طرف ہوئی گیا۔ کیاں کہ ہک ہک امباں نا وزن جیڑا ہے جی، او ادھا کلو سوں زیادہ ہے۔ اے تساں تکنے سو امب نال لگے، بٹ نیچے تساں تکنے سو اتھا امب ٹٹھے ہوئے وی ہے، اک اے دا ٹٹھا تے اک اے دا ٹٹھا ہے۔ اے تے امب اساں کی لگنا ہے کہ امب جیڑا ہے جی، او پکا۔ اسی دبائی تے وی چیک کرنے، اساں تکنے سو کہ اے امب جیڑا جی اندر دبن ہونا پیا۔ مین کہ اساں کی ہن امب وی لبھی گیا، تساں کی چیک کرانے واسطے کہ انہاں امباں نا ٹیسٹ کیسا ہے۔ اور اے امب جیڑا ہے جی بوٹے نال تیار ہویا، تے تساں کی پتہ ہی ہے کہ بارشاں نا سیزن چلی رہیا تے جھکھڑ آندھی روز آئی جانا، جس نی وجہ سوں کافی امب وغیرہ ڈھینے نیچے ضائع وی ہوئی جانے۔ پھر ذرا انہاں کی اساں کی بانا پینا تیار ہونے واسطے، پر اے امب جیڑا ہے جی، او بوٹے نال تیار ہویا ہے۔ اتھے اساں کی اک ہور بہت بڑا امباں نا بوٹا نظر اچھنا ہے، پر اس نال امب جیڑے لگے ہوئے نے جی، او اکے دکے ہی لگے، پر جیڑے لگے ہوئے نا، او صحیح تگڑے تگڑے لگے ہوئے۔ اتھے امب لگے ہوئے جی، ادھروں اگے آئی جو تے اے دکھ وی امب لگے۔ اس نال جیڑے امب لگے ہوئے نے جی، او سارے سینٹر وچ وی لگے۔ اے اساں کی نارملی دسن نہیں گے، اے وچ تساں تکنے سو اتھے اساں کی امب لگے ہوئے نظر اچھنے ہوسن۔ مین کہ پھلاں نا بادشاہ۔ اور پھلاں نے بادشاہ نا تساں سائز وی چیک کری کنو جی، اس نا سائز کتنا بڑا ہے۔ اور نارملی بندہ اسی کی چائی سکنا یا نہیں چائی سکنا۔ ماڑے خیال ہے کہ نارملی بندہ اسی کی چائی وی نہیں سکنا، اتنا اس نا زیادہ وزن ہے، اسی کی امب کھائی تے اچھنا پیسی ہے، پھر جائی تے اے امب چائی سکنا، ویسے اس کول چان نہیں ہونے۔ کتنے بڑے بڑے امب ہے اور تگڑے امب ہے۔ اے دکھ وی امب ہے، اس نا سائز چیک کرو جی کتنا بڑا ہے۔ اور اپر تساں چیک کرو جی، کتنے زیادہ امب لگے ہوئے بوٹے نال، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور اتنے اتنے بڑے لگے ہوئے نا جی، نہ تساں اتنے بڑے امب تکے ہوسن تے نہ ہی سنتے ہوسن، جتنے جتنے بڑے امب اس باغے وچ لگے ہوئے۔ اے دا ماشاءاللہ تساں امب چیک کرو جی، اور انہاں سائز چیک کرو ہے۔ نارمل تساں بازاراں ہی لگے جو اتنے بڑے بڑے امب تساں کی نہ ملسن، جتنے بڑے بڑے امب تساں کی اتھوں باغے چوں ملی سکنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ کدھر پھرنے پے ہو؟ اے باغا ہی ڈیوٹی دینے پے آں۔ باغا ہی ڈیوٹی دینے ہو؟ جی۔ میں سمجھا امب کھونے سے آئے ہو۔ نہیں نہیں، امب صبح لائے سے ہن۔ صبح لائے سے؟ ہاں۔ تو ہن تکنے سے آئے ہو، کوئی تیار آیا کونی؟ ہن اے بس تکنے سے آئے ہیں۔ تو یہ امب جا لگا ہوا نال کیڑا امب ہے؟ یہ ہے چونسا۔ چونسا ہے؟ جی۔ تو چونسے تے ایک انور راٹھوڑی کیا فرق ہے؟ انور تھوڑا جہا زیادہ تھوڑا میٹھا ہونا، تے یہ تھوڑا جہا گھٹ جہا ہونا۔ مین کہ اتھا دو بوٹے لگے ہوئے، ایک انور راٹھوڑ نا لگا ہوا ہے تے ایک چونسے نا لگا ہوا ہے۔ تے بندہ کسا پچھانے انور راٹھوڑ کیڑا ہے تے چونسا کیڑا ہے؟ جیڑا چونسا ہے تھوڑا جہا بڑا ہونا۔ جی۔ انور تھوڑا بالکل تھوڑا سائز نکا ہونا۔ اس نا سائز نکا ہونا ہے؟ جی۔ اگے میں امب دسی آیا، ماڑے خیالے تو میں نکے وی دسے، پر ماڑے خیالے او میں آخیا اے ماکڑیاں ہی آں۔ او انور ٹھور ہوسی۔ ہاں، بالکل ماکڑیاں روٹھے سائز ہے انہاں نے۔ نہیں، یہ بوٹا لگا ہونا، یہ انور ٹھور نے۔ ایک اگے میں تکیا نا، ادھر وچ لدیا ہوا جیڑا۔ جی۔ اس نے بانے پے ہو۔ جی۔ او انور راٹھوڑ ہے۔ جی۔ ٹھیک ہوئی گیا۔ تے میٹھا زیادہ کیڑا ہے؟ میٹھے دوئے ٹھیک نے، سمجھو، کھانے لحاظ دوئے ٹھیک نے۔ پر میں زیادہ جا تکیا نا، او ایہا سائز تکیا امب جا لگا ہوا۔ جی، یہ چونسے چ۔ جی۔ تے انور راٹھوڑ تھوڑا لگا ہوا۔ یہ او تقریباً ادھا لائی اڑیا نا، ادھا رہی گیا۔ کہ اس باغے چ امباں نے بوٹے کتنے اک لگے ہوئے؟ امباں نے بوٹے کم کم 30، 35 بوٹے۔ تے ہن امب پکانے جوگا ہویا ہوا ہے یا کونی ہویا ہوا؟ اس کونے لے پکانے جوگا آیا۔ جڑا پکایا سی وہ بیچی اڑیا۔ جی۔ تے تقریباً جڑا لایا وہ بیچیا کون۔ اور کتنے اک دیہاڑے لگی جاسن اسی پکانے؟ تقریباً ہفتہ لگی جائے۔ امب اگر تیار کرنا ہویا بندے گھر، جی۔ تے امب کسا تیار کرے؟ امب وچ کوئی دوائی لبنی، پوڑیاں نہیں، او سیڑی بائی اڑو تے اب چوں پنج دیہاڑے بعد کھول جوڑے، تیار ہی ہے۔ کیسی سیڑی تے بانیاں پوڑیاں؟ پانی۔ او پانی چھمکیاڑی ہونا اس نے پر کیا کرنا؟ پانی جڑا سیڑی تے وچ بائی اڑو۔ پاؤڈر بائی اڑو۔ جی۔ ساریاں امباں کی او پاؤڈر ٹچ ہوئی جائے یا کیا ہوئی جائے؟ نہیں، نہیں، وچ رکھیو امباں وچ۔ اچھا۔ آپو آپ تیار ہوئی جائے۔ مین کہ سو اس پوڑی جڑی ہوسی ہے نا، اسی سیڑی نا تے وچ بس رکھی ہوئے۔ جی۔ خوشبو جانی رہے اسی کے۔ جی، جی۔ ٹھیک ہوئی گیا، ماشاءاللہ۔ تے امب تکو جی، ماشاءاللہ، ہن میں فل تیار ہے، پاپا ہور اتھا امباں نی دیکھ بھال کرنے، تے انہاں فل ڈیوٹی دتی ہے، تے ہن امب تکنے سا آئے، ماڑے لئی کھونے نہیں اج۔ اے دیکھو اساں کی اک ہور امباں نا بوٹا نظر اچھنا ہے، اس نال اساں تکو جی بڑے بڑے تگڑے اور موٹے امب لگے ہوئے، ماشاءاللہ۔ اے امب جڑے ہیں جی اجے کچے فل تیار نہیں ہوئے۔ انہاں امباں کی تیار کرنا پینا، اے امب بوٹے نال تیار نہیں ہونے۔ انہاں امباں کی لاساں پیٹی اندر سٹساں، پھر اس نے اندر پاؤڈر سٹساں، تے پھر جے اے امب کھانے نے قابل ہوسن، تے ویسے امب اے کھان نہیں ہونے۔ بیک سائیڈ پر تساں کی اک ہور امب نظر اچھنا ہوسی، اس نال امب جڑے لگے ہوئے جی، او تھوڑے چھوٹے لگے ہوئے، پر امب جڑے لگے جی، او ماشاءاللہ بہت ہی پیارے لگے ہوئے۔ پتہ لگنا اے امب جڑے ہیں جی، او پکے ہوئے، پر پکے ہوئے کونی ہے، اے کچے ہی ہے۔ اے اک امب لگنا سی اساں پکا ہے، پر سارے امب جڑے ہیں جی، او کچے، پکے کونی ہے۔ اے امب ایسا ہے نا کہ بندہ اسی چوسی تے وی کھائی سکنا ہے ماڑے خیالے وچ۔ پر او آنے اساں سارے امب لائی گھندے جڑے چوسی تے کھانے والے سن دو سہری، او سارے اساں امب لائی نا، پیٹیاں بائی نا تے بیچی ہوئے۔ تے باقی ہن امب اوہے رہی گئے جے کٹنے والے، باقی دوئے کونی۔ اتھا ہن جڑا امب رہی گیا، او انور راٹھور اور چونسا رہی گیا، جڑا تساں اتھوں گھنی سکنے ہو۔ پر اے امب تساں چیک کرو جی، فل امباں نال لدا ہوا۔ اک اک جگہ چھ چھ امب اور ست ست امب لگے ہوئے اس نال۔ انہاں امباں سے گزری تے اگر اگے اچھو ہے تے تساں کی اتھا اک ہور امب نظر اچھنا جی، جیڑا امباں نال فل بھریا ہوا اور لدیا ہوا۔ اتھا تساں گنتی کرو نا اگر امباں نی، تے تساں نی گنتی وی ختم ہوئی جاسی ہے، پر امب نہیں ختم ہون گے۔ تے ماشاءاللہ تساں امباں نا سائز چیک کرو اور انہاں نی رنگت چیک کرو۔ نہ ہی تساں کی سائز ملن گیا تے اور نہ ہی جی تساں کی رنگت کدروں لبھن گئی ہے، اور نہ کھانے وچ ایہا جا تساں کی ٹیسٹ کدروں لبھن گیا جیڑا انہاں امباں نا آیا۔ اور اے امب صرف فرنٹ ساروں نہیں لدیا، اے امب چوں پاسوں لدیا اور ہر طرف جدھر جدھر تساں تکسو ہے، تساں کی امب ہی امب نظر اچھن ہے، پتے نہیں نظر اچھن گے۔ پتے اگر نظر اچھنے وی ہے نا، او تساں کی گھٹ نظر اچھن ہے، زیادہ نہیں اچھن گے۔ اے ویکھی نا تساں، ہر طرف اس نے امب ہی امب لگے ہوئے جی۔ اپر تساں تکو ہے، نیچے تکو ہے، جدھر تساں تکسو ہے، ہر طرف امب ہی امب ہے۔ پر اس سائیڈ جیڑے ہیں جی، او تھوڑے زیادہ امب لگے ہوئے ادھر نی نسبت۔ پر میں پورے باغے چ پھریا، جیڑا امب اس امبا نے بوٹے نال لگا ہوا نا، او کدرا وی نہیں لگا ہوا۔ او جیڑا میں آخنا ہے نا، او اس نی سائز نی وجہ سوں آخنا ہے۔ تساں امب چیک کرو جی، کتنا بڑا امب ہے۔ اک اک امب 1 1 کلو نا ہوسی ہے۔ ادھر اگے جاؤ، اے تساں چیک کرو جی، اس امبا نا سائز چیک کرو ہے، اے وی آلموسٹ کلو نے قریب ہوسی ہے۔ اور جدھر تساں تکسو، جدھر تساں امب نظر اسی نا، اس نا سائز جیڑا ہوسی نا جی، او کلو نا ہی ہوسی ہے، اس تو گھٹ نہیں ہون گیا۔ اے امب تساں چیک کرو ہے، اتھا لگے، اس اگے او وچ لگے جو، او امب چیک کرو، او اپر لگے، او چیک کرو ہے۔ ہر اک امبے نا سائز جیڑا ہوسی نا جی، او کلو نے کول کال ہی ہوسی ہے، تھوڑا نہیں ہون گیا۔ اس نا سائز تساں چیک کرو، اس نا سائز جیڑا ہے جی، او کلو نے کول کال ہوسی ہے۔ اے تساں چیک کرو، اس نے کلو نے کول کال ہوسی ہے، اور نیچے اک لگا، اس نے کلو نے کول کال ہوسی ہے۔ خیر، امباں نی اساں ویڈیو تے بہوں بنائی گھندی ہے۔ ہن تساں کی امب کھائی تے چیک نہ کراں تے اے ماڑی گل ہوسی ہے، کیونکہ ہن تساں کی امباں نی ویڈیو بنائی تے چیک کرانے پے آں، پر امب چیک نہ کرایا ہویا تے فیر اے ماڑی گل ہے۔ جسے وی اساں اچھنے آں، تساں کی فروٹ چیک کرانے رہنے آں۔ اساں کی اتھوں امب ملیا ہے اک پکا، اے تساں کی چیک کراساں کہ اس نا ٹیسٹ کیسا ہے۔ تھوڑا جہا خراب ہے پر چلسی ہے، کیونکہ تساں پتہ ہی ہے امب اے جیڑے پکانے پینے نا، اے پیٹی چ پکانے پینے، پاؤڈر لائی دا ہے، ویسے امب اے پکنے نہیں ہے۔ اے ساڑی قسمت چنگی سی ہے کہ اساں کی اک امب ملی گیا۔ ہن اساں کی اسی دھوساں آ، تے فیر کٹی نا، تے کھاساں، تے نال تساں کی ٹیسٹ باساں کہ اس نا ٹیسٹ کیسا ہے۔ پاپے ہوراں کی دتا سی، انہاں دھویا، تے ہن اساں پاپے ہوراں نے ہتھے چ دینے آں۔ لو جی پاپا، امب تساں واسطے سپیشل آندا ہے باغے چ لوڑی تے، تساں تے کون دتا ہے اتھوں لوڑی تے، میں آپوں ہی لوڑیا، اسی تساں کٹو ہے، عوام کی چیک کراؤ ہے اس نی رنگت، کیونکہ امب جیڑا ہے جو ظاہر ہے جے پکا کونی ہے، اسی پکانا پینا ہے۔ اس نی تساں سائیڈا پر رنگت چیک کرو جی، ماشاءاللہ، اے جیڑی سائیڈا پر اس نی رنگت ہے، اصل رنگت اس نی اے ہے، کیونکہ امب جیڑا کچا ہے، ڈھئی پیا سی ہے، جھکھڑا نا، تے امب تساں ویسے جیسا کہ تھوڑا خراب وی ہے اپروں، اے اس نا اثر ہے، تھوڑا جہا اساں کی نظر اچھنا ہے، پر امب اساں کھائی تساں کی ٹیسٹ کری تے باساں کہ امباں نا ٹیسٹ کیسا ہے۔ ماشاءاللہ، امباں نا جیڑا ٹیسٹ ہے جی، او بہت ہی اعلیٰ ہے۔ جیسا تساں بازاروں امب گھننے ہو نا، انہاں نا ٹیسٹ ہونا ہے بالکل سیم ٹو سیم اسے طرح ہے۔ ظاہر اسی تھوڑا فرق وی ہے، تھوڑا ٹیسٹ ہی فرق ہے، پر امب جیڑا ہے جی، انہاں امباں کی پہنچنا ہے۔ جی ماڑے دوستو، اج نی تساں ویڈیو چیک کیتی ہے جی، پھلاں نے بادشاہ امباں پر، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ ظاہر ہے امب جیڑا ہے جی، او ہر ہی بندہ کھانا ہے، جسی شوگر ہے نا جی، او وی کھانا ہے، تے جسی شوگر نہیں نا، او تاں میں نا چھوڑنا ہی نہیں ہے۔ تے اے ہر بندے نا فیورٹ امب ہے، پھل ہے، تے بندہ ہر ہی کوئی کھانا ہے۔ تے اس وجہ سے میں آیا ساں باغے، میں چلو تساں کی چیک کرائی رہا کہ اس باغے چ ہن اتھا کیڑی ورائٹی موجود ہے۔ اج نی تساں ویڈیو کیتی ہوسی ہے انجوائے۔ اگر اج نی ویڈیو دے دوران کسے قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔